مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. لالو اها ڪرسي خالي ڪر. ڪرسي خالي ڪيان ۽ ڏي خبر وات سان لڪي صاف ڪندين. ڇو ته تون انهيء ڪرسي جي لائق ئي ناهين. اهي سڀ ڳالهيون ملايون نه ته ادي لالو تي فخر ڪرڻ گهرجي. تو تي فخر ڪرڻ جو ته سوال ئي پيدا نٿو ٿئي. فخر ڪرڻو پوندو ڇو ته اڄ به مان مشڪرن جي ڳوٺ کي ڇڏي وڃان ته ويوئر گهٽجي ويندو. ٿلهي الائي ڇو الائي بدين جي مهن جي نسل مان آهي الائي ڇا. چوڌري صاحب ان وياجيء کان بندوق جو لائسن پڇو جي نه هجيس نه ته اها بندوق چوراڻي ڄاڻائي ان ۾ چالان ڪيوس. ٺيڪ آهي لالو صاحب اسان ان بندوق تي ڪيس ٺاهيون ٿا. بندوق تي نه ولوء تي ڪيس ٺاهيو. ڪيس پڪو لڳي ڪچو نه. ولو ولو پرائي پاڙي واري مائي کي ماريندين ڇا؟ جيڪڏهن هن کي ماريندين نه ته پهريان توکي مون کي گولي هڻڻي پوندي. اچائي ٿي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.